مارا گند و نندے ہستیں گوں، مئے اسلام اربابیاں چابہار کمبہ ءَ آتکگاں، گوں محلہ چابہاری، گوں استاد داد محمد دجی گونا گند و نندے مارا ہستیں۔ استاد داد محمد، تو اول بگوش کہ تئی پت ءِ نام کئے انت و ترا چند سال عمر انت؟ منی پت ءِ نام شمبے انت و 60 سال منی عمر انت۔ و تئی فامیل رئیسی انت۔ فامیل رئیسی۔ ہنی ما چابہار ءَ کمبہ نشتگاں۔ جی ہاں۔ بلے اصلی منی ملک دج ءُ دشتیاری انت۔ تو چند سال انت کہ تو عمر تئی اولاً چند سال انت؟ اولاً کہ منی عمر ہمشہ 60 سال انت۔ 60 سال۔ چند سال انت تو شاعری کنگ؟ من اندازہ 42 سال، 40 سال بیت من شاعری کنگ۔ تو گوں اے نامی شاعراں مزنیناں کہ کمالان، غلام قادر، اے کچھ شاعر گوں تو شعر جتا، کچھ شاعر گوں تو مطلب پنجگ جتا؟ من غلام قادر ءَ گوں پنجگ جتا۔ جی۔ کمالان کہ استاد مئے بیتا، ما آئی احترام ایر کتا، کمالان ءَ گوں من مثلاً ہرچی من گوشتیں، گوشتیں من کمالان ءَ گوں شعر نہ جاں۔ دگہ شاعر ءَ من درستاں شعر جتا۔ ہرچی کہ نام بیتا۔ کے بارے؟ حمزہ بیتا، اے دگہ آ دگہ من نام گپتاں۔ ہاں۔ حمزہ۔ پدا نام گپت۔ پدا دوبارہ نام گپت۔ عمر بیتا، سلیمان بیتا، حیروک بیتا، و کالمدانی حمزہ بیتا، باز شاعر بیتگ، ما شہداد بیتا، لال بخش بیتا، شانی برا من دوستانی جتا، فرق کانی۔ سرودیاں، نامی سرودی کئے بیتگ؟ سرودی نامی اول کہ ما شبی بیتگیں، اولی حسینوک بیتا، و نوروک بیتا، لولو بیتا، آ کہ مرتگ شتگ رندا رحیم بخش بیتا۔ تو ارزیں سرودی گون جتا شے؟ ارزو گورا من نہ جتا۔ رسول بخش گورا جتا۔ علی۔ علی گورا جتا، رسول بخش گورا دو سے رندا، باز رندا جتا۔ موسیٰ۔ علی گورا جتا، موسیٰ گورا جتا۔ موسیٰ گورا من جتا۔ موسیٰ گورا ہم دو سے میں گورا من جتا۔ احمد۔ احمد گورا من ہنی محسوب نہیں۔ احمد ہم شما احمد گورا جتا۔ عبدالرحمن عبدو۔ عبدالرحمن وجنامی عبدو۔ ہاں۔ معروف پہ عبدو ہیں، عبدالرحمن نام۔ اے ہمے سرودی، شی گورا من جنوں۔ تو شاگرد تربیت داتا؟ من شاگرد تربیت داتا، بلے شاگرد شرط نہیں آتا۔ تئی استاد اصلی کئے؟ منی اصلی استاد کمالان ہے۔ پرچہ ما ہمائی شعر چمائی رندا یاد گپتگاں، لین ہمائی رندا یاد گپتگاں، مئے استاد انت۔ تو آ دست بلوچستان رپتگ ئے، گوادر، تربت، پسنی، ہم بس شاعری نشتگاں، ہما ہردیگا ما یک رندے شہداد محفلا جتا، شہداد نظرت۔ جی۔ گپتا دشتا۔ بلے ہر چون بچک بیتگ۔ دگہ گڑا ما منتواراں چہ استاد داد محمد ءَ۔